پورو مهينو تقريباً 26 27 ڏينهن مان مسلسل سفر تي رهيس. سائوٿ آفريڪا ۾ 14 ڏينهن گذاريم. مختلف اتي ديني اجتماعات ۾ شرڪت ڪيم. شهيد خالد محمود رحمة الله عليه جو پيغام مان آفريڪا جي جنگلات تائين به پهچايو ۽ مان الله جو شڪر ٿو ادا ڪريان قاتلن جو فيصلو غلط هو، رب شهيد خالد محمود جي خون جي قطري قطري سان انقلاب برپا ڪيو. 14 ڏينهن جو طويل ترين سفر هو سائوٿ آفريڪا جو. اتان نڪتس ته مان سڌو رخ ڪيو متحده عرب امارات جو. شارجه ۾ شارجه جي سابق بادشاهه مرحوم بادشاهه جي پٽ جيڪو اتان جو وزير خزانه هو ان جي طرفان ڏنل هڪ دعوت ۾ شرڪت ڪئي. هڪ ٻه ڏينهن متحده عرب امارات ۾ گذاري ڪري ۽ پوء مان رخ ڪيو سرزمين شام جو. شام اها سرزمين اهي جنهن جي لاء چيو ويندو آهي ته شام جي سرزمين انبياء جي ۽ صحابه جي سرزمين اهي. اها سرزمين جنهن جي لاء جناب رسالت مآب صلي الله عليه وسلم جن فرمايو ته جڏهن فتنا وڌي وڃن، جڏهن فتنا وڌي وڃن ته شام جي طرف رخ ڪيو ۽ شام جي طرف هجرت ڪيو. اهو شام جو جناب رسالت مآب صلي الله عليه وسلم جن فرمايو ته مان خواب ڏٺو ته منهنجي جسم جو ڪجهه حصو کنيو ويو آهي ۽ اهو کڻي ڪري شام ۾ رکيو ويو آهي. سائين جن فرمايو ته منهنجي جسم مان جيڪو حصو کڻي شام ۾ رکيو ويو، اهو منهنجي علم ۽ عرفان جو ڪجهه حصو آ، جيڪو شام ۾ رکيو ويو. اهو اهو شام آ، جنهن جي لاء جناب رسالت مآب صلي الله عليه وسلم جن فرمايو، قيامت جي ڏينهن محشر جو ميدان شام جو ميدان هوندو. ان شام جو سفر ڪيم، جنهن شام ۾ جناب عيسيٰ عليه الصلوة والسلام جو نزول ٿيندو. مان ان مسجد ۾ ويس، جنهن مسجد جي ڪنڊ جي اڇي مينار جي مٿان ٻن فرشتن جي ڪلهن تي هٿ رکي وارن مان پاڻي ڇڙڪندو ۽ جناب عيسيٰ عليه الصلوة والسلام نازل ٿيندو. اهو شام جنهن شام کي حضرت عمر جي زماني ۾ سيوف من سيف الله حضرت خالد بن وليد فتح ڪيو. اهو شام جتي حضرت يحيٰ عليه الصلوة والسلام مدفون آ. مان پهچڻ کان پوء سڀ کان پهريان جناب آدم جي پهرين پٽ، ڪائنات جي ٻئي نبي، ڌرتيء جي پهرين شهيد جناب هابيل عليه الصلوة والسلام جي قبر تي حاضري ڀري. حضرت هابيل جي قبر کان پوء مان اميه جي مسجد ۾ مسجد جي صحن ۾ موجود جناب يحيٰ عليه الصلوة والسلام جي قبر مبارڪ تي حاضري ڀري ۽ ان کان پوء انهي مسجد جي ڪنڊ ۾ جنت جي شهيدن جي نوجوان مديني جي مير جي جگر جي ٽڪري اما فاطمه جي جگر جي ٽڪري جناب حسين ابن علي جو سر مبارڪ اتي مدفون آ. جناب حسين رضي الله تعالٰي عنه جي ان سر مبارڪ جي مدفون ٿيل جڳهه تي حاضري ڀري ۽ اتي مان دعا گهري. ۽ قل پڙهيا ۽ اها رب کان دعا گهريم ته مولا حسين ابن علي وانگر وقت جي يزيدن سان مهاڏو اٽڪائڻ جي توفيق ڏيندو رهجانء. ۽ ان کان پوء مان بنو صغير جي قبرستان ۾ جتي تقريباً 13,000 صحابه مدفون هن. اصحابي ڪالنجوم فبأيهم اقتديتم اهتديتم رضي الله عنهم ورضوا عنه اهي صحابه جن جو انتخاب براه راست الله ڪيو ان شام ۾ 13,000 صحابه مدفون هن. بنو صغير جي قبرستان ۾ پهتم. سڀ کان پهريان بنو صغير جي قبرستان جي ڪنڊ ۾ ڪربلا جي 13 شهيدن جي قبر مبارڪن تي حاضري ڀريم. انهن نفوس قدسيه مان هڪ ابوبڪر بن حسين به هو ته ٻيو عمر بن علي به هو ته اتي حضرت حضرت حسين جي اولاد به هئي ته جناب علي المرتضيٰ جي اولاد به هئي. آل رسول، اهل بيت رسول جي قبرن تي حاضري ڀرڻ کان پوء.